آيا واس ٿيا ۾ منهنجا ٻاروچا هن ڀنڀور ۾. پسي پهر پنهونء جي نه سي نيڻ ٺريا ۾. گوندر سڀ ويا ۾ سکن شاخون ڪڍيون. کڻي نيڻ خمار مان جا ڪيائون ناز نظر. سورج شاخون جهڪيون ڪوماڻيو ڪمر. جهڪو ٿين جوهر جانب جي ته جمال سين. احد احمد پاڻ ۾ وچان ميم فرق آهي مستغرق عالم انهيء ڳالهه ۾. سڀ چئو سبحان الله. وو لوگ قسمت ڪي سڪندر هي جو سرڪار ڪا ميلاد مناتي هي. سبحان الله. نور والا آيا هي نور لي ڪر آيا هي. سبحان الله. ديکو ساري عالم ۾ ڪيسا نور ڇايا هي. سڀئي مون سان گڏ پڙهو. سبحان الله. نور والا آيا هي نور لي ڪر آيا هي. ديکو ساري عالم ۾ ڪيسا نور ڇايا هي. الصلوة پڙهو پڙهو. السلام عليڪ يا. الصلوة والسلام عليڪ يا رسول الله. الصلوة والسلام عليڪ يا حبيب الله. نور وارو آيو آ. چئو سبحان الله. نور وارو آيو آ نور وٺي آيو آ. ڏسو اڄ فقيرن ڀٽن جي ميلاد ۾ ڪيڏو نور ٿي ويو آ. چئو سبحان الله. الصلاة والسلام عليك يا رسول الله. سبحان الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. مديني پاڪ کان بغداد کان. سبحان الله. مديني پاڪ کان بغداد کان سهڻا سردار اڄ اسان ميلاد وارن کي يارهين وارن کي جهوليون ڀرڻ اچن ٿا. الصلاة پڙهو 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 صلات پڙهو. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. ڪرونڊيء وارو سهڻو روضي ڌڻي. ڪرونڊيء وارو دنگن وارو سهڻو حسينڻ اڄ ميلاد وارن تي يارهين وارن تي اڄ نوري نگاهه فرمائي رهيا آهن. الصلاة سبحان الله. پڙهو پڙهو صلات پڙهو. منهنجي محبوب جي حضور پاڪ ۾ هڪڙو شخص آيو، مڇي کڻي آيو. مڇي توهان عالمن به ٻڌو هوندو. سبحان الله سبحان الله. فداڪ ابي و امي يا رسول الله صلي الله عليه وسلم. سهڻا شهر مئون بازار مئون. مڇي وتي ٿم، مڇيءَ کي باهه نٿي لڳي۔ بابا منهنجا مديني جا گهوٽ، منهنجي محبوبن ڪريمن مڇيءَ کي حڪم ڪيو، او مڇي چئو سبحان الله۔ الله جي حڪم سان جهڙي ٿي ڳالهائي، مان مديني وارو حڪم ٿو ڪيائين۔ سبحان الله۔ ڳالهائي توکي باهه ڇو نٿي وٺي؟ هاڻي ڇا مڇي حافظ نصير، ڇا باهه، ڇا ڪپهه، ڇا باهه۔ چئو سبحان الله۔ محبوبن ڪريمن حڪم فرمايو، محبوب جو حڪم الله جو حڪم، محبوب جي اطاعت الله جي اطاعت۔ چئو سبحان الله۔ يا ايها الذين آمنوا واطيعوا الله واطيعوا الرسول۔ چئو سبحان الله۔ اي ايمان وارو، اطاعت ڪيو مون الله جي، اطاعت ڪيو منهنجي مٺڙي محمد رسول الله جي۔ چيو ڪيو مون الله جو، چيو ڪيو منهنجي مٺڙي محمد رسول الله جو۔ سڀ چئو صلي الله عليه وسلم۔ معلوم ٿيو مديني واري گهوٽ سان محبت، محبوب جي اطاعت، خود خدا جي اطاعت، مديني واري سان محبت، ان جي ٻچن سان حسن مير حسين سان محبت۔ مڇي ڪهڙي ٿي؟ ڇو ته اڄڪلهه صلات پڙهڻ کان گهڻا روڪن ٿا۔ چئو سبحان الله۔ مڇيءَ کي ساهه پيو، مڇي جهڙي ٿيڻ سان صلات پڙهڻ لڳي، درود۔ چئو چئو سبحان الله۔ او صبح پڙهنداسين، او شام پڙهنداسين، اٿندي ويهندي پڙهنداسين نامي محمد نام۔ چئو سبحان۔ او ملڪ پڙهن ٿا، چئو چئو سبحان الله۔ او ملڪ پڙهن ٿا، رب پڙهي ٿو، سڄو جهان جڳ پڙهي ٿو، توکي ملان تپ چڙهي ٿو۔ صبح پڙهنداسين۔ ٺرو ٿا نه؟ مڇيءَ درود پڙهڻ شروع۔ چئو سبحان الله۔ مڇي ڏي حوال، توکي باهه ڇو نٿي وٺي؟ مڇي عرض ڪيو، يا رسول الله صلي الله عليه وسلم، الله جا محبوبا، سونا سردار، مان توهان جي مٿو درود پاڪ پڙهندي آهيان، باهه کي ڪهڙي طاقت آهي جو منهنجي ويجهو اچي؟ سبحان الله۔ زور سان، زور سان۔ محبوب ڪريم حڪم فرمايو، او مڇي، او درود تو ڪاٿي ٻڌو؟ سونا دريا وڃان پئي، توهان جو عاشق وڃي پيو درود پڙهندو، مان ٻڌي ياد ڪري ڇڏيو۔ سبحان الله۔ درود ياد ٿئي؟ جي سائين، پڙهه نالو درود ماهي۔ چئو سبحان الله۔ مولا ڪائنات ويٺا آهن، شير خدا محبوب جو برادر۔ او مڇي پڙهه، منهنجا سونا علي لک۔ سبحان الله۔ جو درود هڪڙو دفعو پڙهندو، منهنجي مديني واري سائين فرمايو، او منهنجا سونا علي لک۔ مڇيءَ پڙهيو درود ماهي، منهنجا سونا 2 منٽ مس لڳندا۔ مديني واري سائين فرمايو، قيامت تائين هڪڙو دفعو به منهنجو امتي ان درود پاڪ کي پڙهندو، جيئن مڇي باهه کان پري آ، امتي منهنجو باهه دوزخ جي باهه کان پري ٿي ويندو۔ سبحان الله۔ ميلاد وارا ۽ درود وارن کي ۽ يارهين وارن کي دوزخ جي باهه ويجهو ايندي ئي ڪانه۔ سبحان الله۔ زور سان۔ بار ٻه نالا لکيو نه. چئو سبحان الله. فقير فدا حسين، ان جو والد صاحب، ان جا ڀائر، ٻچڙا، جماعت سڀني ميلاد ڪيو آ، عرس مبارڪ ڪيو آ، يارهين شريف ملهائي آ. سڀني کي لک ڪروڙ مبارڪون هجن. ماشاء الله فقيرن جو پروگرام وڏي شان مان سان ماشاء الله محبت وارا آيا هو. جن کي منهنجي سهڻي سردار مديني جي سائينء گهرايو. اوڙي پاڙي وارا، پري وري وارا، ڪافي جماعت محبت وارا عاشق آيا آهن. انشاء الله تعالي منهنجو محبوب سخي، ان جا ٻچڙا به سخي، اڄ ميلاد پاڪ ۾ اڄ يارهين شريف ۾ جهولي ڀري هلندا. محبوب ڪريم رؤف رحيم رحمت للعالمين مديني جا گهوٽ. چئو سبحان الله. هر سومر تي روزو رکندا.